پئی کھڑیں، اڄݨ دعا قبول تھیسی۔ اگر غیرت مند ہئیں، جیندا کلمہ پڑھی اوندے متھے لڳݨے ہی، اوندی بارگاہ وچ پیش تھیوݨی، اڄ معافی منگ گھن، کل شرمندگی نہ اٹھاوݨی پووے۔ اڄ معافی منگ گھن۔ جے تیݙا دل نہیں خان تے جام ہی، اے دنیا تے سݙیندا پئیں، مصطفیٰ دی نگاہ نبوت دے سب برابر ہے۔ جیڑھا رب دی بارگاہ پیش تھیسیں، کیا جواب ݙیسیں؟ ہک شعر ہے تہاݙے ذوق واسطے پڑھاں چا؟ اچا آکھو سبحان اللہ۔ میں پڑھدا رہندا، جیندی پارت پاک خدا ݙیوے، اوندے دل کوں توڑیا کیا فائدہ؟ حق مار تے توں حقداریں دا جائیداد پئے جوڑیو کیا فائدہ؟ بیکار شراب پلیت کنوں جے منہ نہ موڑیو کیا فائدہ؟ کئی حج عمرے اکرام کیتو پر سود نہ چھوڑیو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ حافظ صاحب فرمیندن ول دوبارہ پڑھو۔ کیا بات۔ اندر حرام نال بھریا کرے، جنوں نماز قبول نہیں تھیندی، دعا قبول نہیں تھیندی۔ لکھاں حج پڑھ آویں۔ اے علماء کولوں سݨے وے نا، شرعی مسئلہ فقہ دا، کپڑا پلیت ہووے، جب تک دھووو نہ پاک نہیں تھیندا، تے اندر پلیت ہووے، او نماز قبول تھیسی؟ پورے مہینے دے مولوی صاحب روزے رکھے، دعا منگی ہے، مگر ذرا بھی اثر نہیں تھیا۔ میں کہ نماز اچ برکت ہے، روزے اچ برکت ہے، رحمت جو ہے، خدا دی عبادت جو ہے، اندروں ڈھڈ جو تیرا پلیت جو حرام نال جو رچا کھڑا ہا، دعا کݙاں قبول تھیوے؟ حضرت فرمائن دوبارہ شعر پڑھو۔ میں پڑھدا رہنا، جیندی پارت پاک خدا ݙیوے، اوندے دل کوں توڑیو کیا فائدہ؟ حق مار تے توں حقداریں دا جائیداد پئے جوڑیو کیا فائدہ؟ بیکار شراب پلیت کنوں جے منہ نہ موڑیو کیا فائدہ؟ کئی حج عمرے اکرام کیتو پر سود نہ، ٻولو چا، ٻولو چا۔ کئی حج عمرے اکرام کیتو پر سود نہ چھوڑیو کیا فائدہ؟ ڳل پیا کریندا، نبی دا غلام ہے، حضور دی بارگاہ ٻیٹھے، روندا ٻیٹھے۔ سئیں فرمایا، غلام، رنگ پیلا تھی ڳئی، خیر دا ہے؟ آہدے سوہݨا، ہک اکھ ہئی، او چلی ڳئی ہے۔ اے ہک ہا دل بند چلا ڳئے دنیا تے، جݙاں کما کے آوے ہا ساری محنت میرے ہتھ تے رکھیندا، جݙاں میں اپݨے ہتھ نال خرچ کریندا ہم، دل خوش تھیندا ہا۔ اوں ٻڈھڑے بابے کول پچھو، پتر محنت کر کے جݙاں آوے، بابے کوں آ کے پیسے ݙیوے، بابے دے دلوں دعا نکلدی۔ آہدے سوہݨا، اے ڳالھ وی کائنی، پیسے ݙیندا ہا، خدمت کریندا ہا، اے گݨ تاں اوندے چنڳے ہن، پر جیڑھی وجہ کولوں میں ٻیٹھا روندا، ڳالھ ٻئی ہے۔ سئیں فرمایا، ݙسا، دل دا حال ݙے۔ آہدے آقا، جیلے ٻہندا ہا تے محمد دی ذات درود پڑھدا ہا۔ آقا، جیلے ٻہندا ہا تیرا ذکر چھیڑ ٻہندا ہا۔ گھر وچ خیر و برکت آئی، ہک حلال دی روزی کماندا ہا، ݙوجھا تہاݙا ذکر خیر کریندا، گھر وچ رحمت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اتھائیں شاکر سوجا آبادی ٻول پئے، آہدے در کھول ݙے مولا رحمت دے، ساݙے عیب گناہ سب معاف چا کر، کر کرم دی بارش ہر کہیں تے، ساݙے سینے بغض توں صاف چا کر۔ محروم نہ کر ساکوں رحمت توں، اڄ رحمت ایݙی خاص چا کر۔ اے سچ ہے شاکر اساں مجرم ہیں، پر تیݙے ہیں ساکوں معاف۔ کیا بات۔ توجہ ہے نا؟ میرے عزیز فرمائن، دوبارہ پڑھو، دوبارہ دل ہے۔ سبحان اللہ۔ جیڑھے ناراض تھئے ٻیٹھو تے تھکے ٻیٹھو، ہتھ کھڑا کرو۔ ہاں، ماشاءاللہ، بڑے سمجھدار لوگ، پڑھے لکھے ٻیٹھے۔ در کھول ݙے مولا رحمت دے، ساݙے عیب گناہ سب معاف چا کر، کر کرم دی بارش ہر کہیں تے، ساݙے سینے بغض توں صاف چا کر۔ محروم نہ کر ساکوں رحمت توں، اڄ رحمت ایݙی خاص چا کر۔ اے سچ ہے شاکر، اساں مجرم ہیں، پر تیݙے ہیں، ساکوں معاف چا کر۔ سبحان اللہ۔ بندہ رب کول فریاد ٻیٹھا کرے۔ سبحان اللہ۔ بندہ بندے کول فریاد کرے، بندے کوں وی ترس آ ویندے۔ اوندے کولوں سوال کرے بندہ بندے کولوں، اونکوں وی رحم آ ویندے، یار میݙے ٻوہے تے لنگھ ڳئے۔ جݙاں بندہ اپݨے خالق کول سوال کرے، اوندی ذات کوں وی رحم آندے، جیڑھا 70 ماواں توں ودھ پیار کریندے، او وی اپݨے بندے کوں خالی نہیں لوٹیندا، اوندی غیرت گوارا نہیں کریندی۔ جݙاں میں آکھے میݙے کول بھیک منگ، سوال کر، اینکوں خالی لوٹاواں، میݙی شان کریمی دے لائق نہیں۔ منگوں تاں۔ مسیت روندی کھڑی ہے، مسجد دے جھاڑو کائنی ݙتا پیا، مسجد دی صف کائنی، اے فن خواں بݨیا ٻیٹھے۔ اڳے کھوہاں تے مسیتاں ہوندیاں ہن، بزرگ پڑھے لکھے ٻیٹھے وے، مسیتاں کچیاں ہوندیاں ہن، نمازی پکے ہوندے ہن۔ اڄ مسیتاں بڑیاں خوبصورت ہن، بڑے بڑے مینار، لمبے لمبے مینار، کروڑ کروڑ روپیہ مینار تے لڳے، مگر پر اندر مسیت اچ بندہ نظر نہیں آندا۔ میں ہک جگہ تے ڳیا نماز پڑھݨ دی خاطر، میں کہ مسجد نماز پڑھوں، گوݙے گوݙے ذرا دربھا تھیا کھڑے، صف وی کائنا ہئی، رومال وچھا کے میں ٻیٹھاں، میں کہ کوئی نہ کوئی آویسی، آخر وستی دی مسجد جو ہے۔ گھنٹہ ٻیٹھا ریہاں، کوئی نہیں لنگھ آیا۔ 3 the time تھی ڳئے، 2 کولوں 3 تک گھنٹہ ٻیٹھاں، کوئی نہیں آیا۔ کلہی نماز پڑھ کے آیا۔ ایمان نال آکھو وستی تے خدا دی رحمت وسی؟ اللہ، اللہ۔ ہتھ جوڑ کے ٻیٹھا آہداں، کوئی جیڑھے مسلک دا ہے، او اپݨی جا تے رہے۔ میکوں کسے نال سروکار نہیں، نہ میں کسے مسلک دے اتے ہٹ کرینداں۔ پیار دا درس ݙیو، اصلاح دا درس ݙیو۔ واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ اللہ دی رسی کوں مضبوطی نال پکڑو، سوہݨے دے اسوہ حسنہ تے عمل کرو، کامیابی۔ سبحان اللہ۔